پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ہک پاسے ہر سال 13 فروری کوں کڑیاں دا قومی تہاڑا منیندا ہے، لیکن ݙوئے پاسے او کوئی تہاڑا نی جدوں ملک وچ کسے حوا دی بیٹی دی چادر عصمت کوں پامال نہ کیتا ڄلدا ہووے۔ کڑیاں واسطے ہندوستان دنیا دی ہک بدترین جگہ بݨ ڳیا ہے، جتھے خواتین دے خلاف جرائم وچ بے انتہا وادھا ہوندا جا رہیا ہے۔ اس ویلے بھارتی راجدھانی دہلی پوری دنیا وچ ریپستان دے ناں نال مشہور ہے۔ ہک سروے دے مطابق نئی دہلی ہندوستان وچ کڑیاں واسطے سب تھی زیادہ غیر محفوظ شہراں وچوں ہک ہے۔ بھارت وچ زیادہ تر عصمت دری دا شکار اقلیتاں دی کڑیاں ہوندیاں ہن، کیونکہ اعلیٰ ذات اکھالنا والے ہندو غنڈے اقلیتاں دی خواتین دے نال عصمت دری کرنا اپݨا حق تصور کردن۔ اتھے اقلیتاں دی جانوراں دے برابر بھی قدر و قیمت نہیں ہے۔ ݙوئی ستم ظریفی اے ہے کہ اقلیتاں دی جنہاں کڑیاں دی اعلیٰ ذات دے غنڈے ہر جے عزت کردن، او خوف دی وجہ نال اپݨا کیس دائر کرالݨا تھیں قاصر ہن، کیونکہ زیادتی تھی بعد مجرم انہاں کوں کیس درج کرالݨا دی صورت وچ سنگین نتائج دی دھمکیاں ݙیندن۔ بھارت مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھی عصمت دری کوں جنگی ڈھال دے طور اتے استعمال کر رہیا ہے۔ 1990 تھی گھن کے اڄ تک 11,000 تھی زیادہ عزت مآب ماواں بھیݨاں دی چادر عصمت کوں پامال کیتا جا چکیا ہے۔ سانحہ کنن پوشپورہ، سانحہ بن پورہ شوپیاں، سانحہ لنگیٹ ہندوارہ، سانحہ کرفلی محلہ، سانحہ ترہگام اس دی واضح مثالاں ہن۔ جدوں سیتا دے پجاریاں سن ایجھے کار سیاہ سر انجام ݙتے جنہاں دی تفصیل ڄاݨ کے انسانیت دا سر شرم نال جھک ڄلسی۔ بھارت مقبوضہ ریاست جموں کشمیر وچ اے سارا درندگی دا کھیݙ اس واسطے کھیݙ رہیا ہے تاکہ لوک خوفزدہ ہو کے اپݨے حق آزادی تھیں دستبردار ہو ڄلن۔ لیکن ماہرین دا آکھݨا ہے کہ مظالم اور زیادتیاں دی وجہ نال کشمیری عوام دے دلاں وچ بھارت دے تئیں نفرت وچ اور انتقامی جذبے وچ حد تھی زیادہ اضافہ ہو رہیا ہے، جیڑھا بھارت دی تباہی دا باعث بݨ سکدا ہے۔